سلام تعني هبلي كوراتن فتواتن تخطاتلتي مدب سابوين تيمس لمون كم تلموده نزع لزحرنا يوم حصرتن وانا نزلنا يمزينات تحيزنا لكم مزينا لنا نسالنا يمكتالكم نقدم فلماك عندنا تطمنا بخم كنقبل مريحنا تود بحوحة أبز وبعدو تقرأ آتيو زنبره أفراسي زخوانا منقصقاس بملاي تاريخا وعوتا مزقبلو بزرزر كنملكتو اينا بتمساسالي مسمدو تتحيزو بوغان إيتوبيا زغربا كسوون بصفيحو كنملكتو اينا شاقلوت سرعت بلزقنا زقصرلو ملغتو يوم ازي كامزيلو اندهالو بلزقنا عبهس أخيبا كامز تقمت أتقالي صولو مقمات أخيبا بلزقنا قلب بوزحات سيحبلو بصفيحو بخم كنقربو اينا هاي تقيتاتشو ردا مس برغير نحمدو كامز مخارة تقالي صولو بيتاتشو ردا مولو حلافنتو أنصار إرترا كم زخونه زملاقت من قصقاس أتناخيرو قاتشيل يركم زرزر حبريتاون أبزو قداي أبي مدراونات خاتيتوم نباخم كقربيوم بخالي وغاندما ود بسمرت مسراتاي قبايوم أبدي سابان دركايد يركم توسخ حبريتاك هلوانايوم لايك كومنت شير سبسكرايب مقبار كين زنقا ببزلنا يوم سنايس أنحيتك برلنا منجست إثيوبيا قبل عليه ميديا دوتشة بله بجزاونات أجد كم زنبرة تجليسهم منجست إثيوبيا اسكام عز كم زخنا نصور هذي جبر أجد دوتشة بله حق تعطي تحس له بمباليم كأجد وزخالن عبي إثيوبيا كابزن كسعصو عبيت ميداتات عالمنا اتحاد زخنا دوتشة لهم ما قديم مخنات نصور يخون اللين زبل من لاش كم زحابون كفلة تخيلوا لهم عصرت تشعت السمانات قبلوا عبي إثيوبيا بالسرح زجمر دوتشة بله بترجعامي زرقهم حبريتا ببزحة تقبلنتن تفتاونتن كترف زخالم مع خن حبريتا يوم زميديازي أبي كتما مقاله بحر دار دسي عدي سابا حواسا دريداوان آسوسان وكيلات بموفر سفح تسرح كسرح سنحن تخون منجزي إثيوبيا أبزن تشعات كتماتات آلو زبالم تشعات وكيلات اجد سرح كم زنبرة تغيسولم منجزي إثيوبيا اتأجد اسكام عزا كم سنحقن نصر أي قبرن بنبر بريزيدنت جيزيو ممحدار تقرين أما خاريك أدما يميستراب قدام مبرا أفريكا الزخونا أي تقيتاتشو ردا زيتا مسرطة ودب سمرتن أبك تما عدي سابا مسرطة قوايو اندك كايديركم تودب أبز حز ساعات أبك تما عدي سابا أرادا باركاد دارش مسرطة قوايو بعلي كمز جمرة كفلته تقايلو اللهم أيتا جيتاتشو ردا مس برغيرنا حمدو أب قداي سرعة قدف كاب سلطان ملاي كمز مخره تقليصم أما خاريك أدما يمنيستر أب قداي مبرا أفريكا تقيرو استشوما أيتا جيتاتشو ردا سرعة قدف كاب سلطان ملاي أبز قبر من كسعاس بصفح يسرح كمزلو يوم زنقرالو أبز قنات أب تقع عسب قليلو سفحتيني بروباغاندا وفركا كايد صنح أيتا جيتاتشو ردا أب تخبابي مزن كسعاس الديمقراسا ودب عفار كايح بحري كمز مخره تنقل يوم حزق عامس برغيرنا حمدو سرعة قدف كاب سلطان أبي مئلا أبز قبر من قصعص بصفحو زمخر أي تقيتاتشو ردا بوغان إيتوبيا مزقبر دقافة ملكتون بتلقاته كم زمخر إيو زتقلص بتمساسال أي تقيتاتشو ردا وكيل أمريكا أب أفريكا حلافي صار قبر رعدي مزقونا رودولف هاتالا زتراخب انتخوان مخكرم أب قداي مريحنة إيرترا كم زخونه تقليص اللهم مخاريك أدما يمنيستر أب قداي مبرا أفريكا زخونه أي تقيتاتشو ردا ملو حلافنتو أب قداي إيرترا زاد هباي مسل أب زقنيات مزقبرو زلو من قصقاس زلو حبريتا زملاقتوم بتمساسالي أبوان برغيرنا حمد زخونه أي تبين قبر زقابهم أب زقوداي عملكيتو أب إكس قصوه أب زرق حسف حزبال صحف مس أي تقيتاتشو ردا استجمر ركبه تتناخيرو كم زغيصل أب ملوختم أرقاقيتو يوم منبر سلطان إثيوبيا تقوص أصر سرعة بلصقنا أب حصوص أخيبا كم تقمط تقليصم سرعة بلصقنا أب حز أوان أب أخيبا مقماطو دما عبيت وسانتات كم حلالفو كم زخولم قمت بوزحات خوين يركم مس تግራይ مس إيرترا أب كبيد وطاطيو زركب سرعة بلصقنا أب كلل أمحرا كاب غزن أب غزا እንዳተጓሃሪ خير مزل كوينات تحيزو بعمقت كزتيم
تثبيت يقبرلو بفلاي ድማ ምስ ጉዳይ በር ባሕሪ ኣብ ጫፍ ኩናት በጽሑ ዝርከብ ወጥሪ ኢትዮ ኤርትራ ኣመልኪቱም ብዕምቀት ክመክር ከም ዝኽእል ዝተነገረሉ መሪሕነት ብልጽግና ኣብዚ ጉዳይ ዘሐለፈ ውሳነ ዝለዓለ ተጽቢት እንዳተገበረሉ ይርከብ መንግስቲ ኢትዮጵያ ጉዳይ ቁጠባ እቲ ሃገር ውን ኣብ ከቢድ ወጥሪ እትዎ ይርከብ ብፍላይ IMF ዝፈጥሮ ዘሎ ከቢድ ጸቕጢ ንስርዓት ብልጽግና ዘሻቀለ እንትኸውን ሕዚ ከዓ ብወገን ቻይና ዝመጸ ናይ ልቃሕ ሕቶም ካሊእ ስጋት ስርዓት ብልጽግና ኮይኑ ይርከብ ሙሉእ ዓቕሚ ቁጠባ እቲ ሃገር ኣብ ዕድጊት ኣጽዋር ዘዋፈረ ስርዓት ብልጽግና ካብ IMF ቻይናን ዝመጽ ዘሎ ጸቕጢ ናይ ልቃሕ መልስ ሕቶታት በየናይ መንገዲ ምላሽ ክህቦ እዩ ኣብ ኣኼባ ውድብ ብልጽግና ክመሓላለፉ ካብ ዝኽእሉ ውሳነታት እቲ ሓደ ክኸውን ከም ዝኽእል ይጥቀስ ፕሮፓጋንዳን ሓይልታት ስርዓት ብልጽግና ጽምዶ ከርዕዶም ዝተረፈ ይመስሊ በተደጋጋሚ ኣብ ፕሮፓጋንዳ ወፍረታቶም ጸረ ጽምዶ ዘቕንዑ ሰፋሕቲ ሓበሬታታት እንዳዘርግሑ ይርከቡ ካብቲ ማሊ ጀሚሩ ዝውዛዕ ዘሎ ሓበሬታ ከም ዘመላኽቶ ድማ ብኣንፈት መዕርፎ ነፈርቲ ምጽዋዕ ዝኣትው ዘለው ብርክት ዝበሉ ዘመናዊ ጾራት ብኢድኣታውነት ትግራይ ከም ዘሎ ከም መላኽት እንዳፈተኑ ይርከቡ እዚ ካብ ብዕራይ በወለደ ዝተበገሰ ናይ ሓሶት ፕሮፓጋንዳ ወፍሪ ሓዋ ንሓላፊት ቤት ጽሕፈት ውድብ ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ ዝኾነት ወይዘሮ ፈትለወርቅ ገብረዝጋብሔር ዝኾነ ዳዊት ገብረዝጋብሔር ኣብ ዝድልሎ ዘሎ ዕድጊት ኣጽዋር መንግስቲ ኤርትራ ብዘይ ሕጋዊ መንገዲ ኣጽዋራት እንዳዓደገ የእትሎ ዝብል ክስታት እዮም እንዳንጸባርቁ ዝርከቡ መንግስቲ ኤርትራ ኾነ ህዝቢ ትግራይ ኣብ ልዕሊኦም ብወገን ስርዓት ብልጽግና አንጸላሊዎም ዘሎን ህልውና ሓደጋ ንምክት ምዝገብርዎ ዘሎ ምድሎም ብወገን ኢትዮጵያ ተደጋጋሚ ክስታት እንዳቀረቡ ይርከቡ አጥፋናኩም ደምሰስናኩም ዘመናት አጽዋራት ወኒና አይና ዝብል ፈኸራ ዘስምዕ ስርዓት ብልጽግና ነቲ ዘቅርቦ ፈኸራ ነመምካት ድልውነት በወገን ትግራይን ኤርትራን ትግበር ግን ርእሶም እንደሕመሞም ቀጽሉ ይርከብ እንዳ ብልጽግና ኣብ ዕድጊት አጽዋር ተዋፊሮም ዘመናት አጽዋር እንትውንኑ በጀግንነት ይገለጽ በወገን ትግራይን ኤርትራን ንህልውናም ውሕስን ምግባር ዝገብርዎ ምድላው ግን ፈተውትን ደለይትን ኩናት ተገይሮም በተደጋጋሚ ይخصص ተሕዚ ዝቀረበ ከስውን መቀጸልታ ዝዩ ንዝሐለፉ ክልተ ዓመታት ለወቅ ጸለእት ተሸኪሞም ኣብ ዞባ ደቡብ ትግራይ ክንቀሳቀሱ ጸንሑ ሓይልታት ዘጽሬት ውድብ ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ ኣብ ዞባ ደቡብ ትግራይ ድሕር ነውሕ ዝበሉ እዋናት ንፈለማ እዋን ህዝባዊ ኮንፈረንስ እንዳካየደ ትርከብ ኣብ ዝፍለጥ ኣብ ዞባ ደቡብ ትግራይ ዝንቀሳቀሱ ሓይልታት ንዓመታት እቲ ዞባ ካብ ህዝቢ ትግራይ ተነጺሉ ኣብ ልምዓትን ሰላምን ከይወፈር ብፖለቲካዊ ሽርሒ ህዝቢ ዞባ ደቡብ ትግራይ ካብ ዝተረፈ ህዝቢ ትግራይ ንምንጻል ሓድነቱን ምዝራግ ክስራሕ ጸንሐ ሰፋሕ ተሽርሕታት ክፈርስ ብምግባር ውድብ ሕወሓትን ሰራዊት ትግራይን ዘይርስዕ ታሪክ ሰሪሕም እዮም ኣብዚ ሕዚ እዋን ድማ ህዝቢ ዞባ ደቡብ ትግራይ ከም ካልእ ህዝቢ ትግራይ ሓድነቱን ምስጣም ኣብ ዝተጀመረ ህዝባዊ ኮንፈረንስ ንምስታፍ ኣብ ዞባ ደቡብ ትግራይ ከተማ ማጮ ዓሲሉ ይርከብ ኣማሕዳሪ ዞባ ደቡብ ትግራይ ዝኾነ ኣይተ ዝናቡ ገብረ መድህን መኽፈት መደረ ዘካየደ እንትኸውን ኣብቲ መድረኽ ፕሬዝዳንት ግዚያዊ ምምሕዳር ትግራይ ሌተናል ጀነራል ታደሰ ወረደ ኣብ ወንበር ውድብ ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ ዶክተር ደብረጽዮን ገብረ ሚካኤል ሓላፊት ቤት ጽሕፈት ውድብ ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ ዝኾነ ወይዘሮ ፈትለወርቅ ገብረዝጋብሔር ከም ዝተረኸባ ክፍለጥ ተኻኢሉሎም ኣብ መኽፈት እቲ መድረኽ መደረ ዘካየደ ዋና ኣማሕዳሪ ዞባ ደቡብ ትግራይ ዝኾነ ኣይተ ዝናቡ ገብረ መድህን ህዝቢ ዞባ ደቡብ ትግራይ ንዝሓለፈ ሓደ ዓመትን ፈረቓን ካብ ዝተፈላለዩ መድረኻት ተገሊሉ ኣብ ኢድ ውሕዳት ወዲቑ ኣብ ክንዲ ልምዓቱን ማሕበራዊ ጉዳያቱን ዝመርሕ ወግሐ ጸብሐ ሰልፍ ውፃእ እናተባሃለ ተረጋጊኡ ማሕበራዊ ህይወቱ ከይመርሕ አባላት ጉጅለ ብሔራዊ ክሕደት ክስርሐሉ ከም ጸንሐ ተቂሱሎም ንሓለዋትን ድሕንነትን ትግራይ ረዚን ዋጋ ዝኸፈለ ህዝብ ራያ ኣብ ኢድ ተሓሽከርቲ ወዲቑ ዝተፈላለዩ ሓሶት እናመሓዙ ከደናግርዎም ትግራዋይነቱ ኣብ ሕቶ ከውድቕዎ ዘይፈንቀልዎ እምኒ ኣይነበረን ክብልውን ኣይተ ዝናቡ ገብረ መድህን ግልጽ ገይሩ እዩ ህዝብ ራያ ግን ኣብ ትግራዋይነቱ ፈጺሙ ዘይደራደር ሕመቃት እንተሃልየሙ እውን ትግራዋይ ኮይኑ ክእርሞም ንውድብ ኣሚኑ ክመዓራረ ዝመክር ጀግና ህዝብ እዩ ኣይተ ዝናቡ ገብረ መድህን መደሩ ቀጺሉ ከም ህዝቢ ዘለና ሓፍቲ ሓድነትና እዩ ሓድነትና ዘረጋግጽ ድማ ኣብ ሓለወት ትግራይ ብሔራዊ ዓቕምታት ትግራይ ተመሳሳሊ ርድኢት እንትህልወና እዩ ኣብ ብሔራዊ ረብሓታት ትግራይ እንትንዓስል እውን እዩ ክብል ኣብ ዝሕለፎ መኽፈት መደረ ጠቂሱሎም